ڪري ڇا پئي چوي؟ چئي ٿو دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا. اڄ اسان به سڏڙا ڪنداسين ان ٻڍڙي وانگيان ته اسان جا به وريل ڀاڳ وري پوندا، ٻڏل ٻيڙا تري پوندا ۽ رمضان پاڪ ۾ ته شيطان اونء ئي ٻڌل آ، آهي نه سائين؟ شيطان آهي ڪونه، الائي ڪٿي هينئر ٻڌل هوندو ۽ انشاء الله تعاليٰ وريل ڀاڳ وري پوندا، مديني واري شهنشاهه گهوٽ جي پياري سهڻي دلبر دستگير جي صدقي، پر گڏجي ڪري چونداسين ڇا؟ چو دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا. ملي جلي چئو دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا. سائين پهچي پلڪ ۾ پيران پير. سائين واهر ڪر ور ولين جا وير جلد جناب جيلاني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا او دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا سبحان الله. نعري پير. دم دستڪ هي ميلاد جي مٺائي به کائيندا وڃو گلي کي استري به ڪندا وڃو ٿورو آواز سان چئو. چئو دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا سبحان الله. سهڻي دستگير کي ڇا چئين؟ ڇا پئي چوي؟ سائين پاڻ پهچي پلڪ ۾، سائين لاوان لهي پٽ پرڻجي موٽيو. حوال پئي ڪري سهڻي دلبر دستگير کي چوي پئي، سائين لاوان لهي پٽ پرڻجي موٽيو، سائين موج درياهه جي منهنجو ٻيڙو ٻوڙيو. سائين لاوان لهي پٽ پرڻجي موٽيو، سائين موج درياهه جي منهنجو ٻيڙو ٻوڙيو. اها اٿم پريشاني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا او دستگير جاني ڪر مهرباني. پڪارئي ٿي ٻانهي الا او منهنجا دلبر دستگير او پيرن جا پير او جيجل امان جي تمنا هوندي آ جڏهن ان جو ٻچو شادي ڪري ايندو آ ته پنهنجي نونهن ۽ پنهنجي پٽ جو پلئو پنهنجي هٿ سان ڇوڙيندي آ. او سائين مون پنهنجي پٽ جي اها به خوشي ڪون ڏٺي مانء. او منهنجا سائين واهر ڪر مون کي پنهنجي ٻچي جو ٻيڙو ٻاهر ڪري ڏي. ڇا پئي چوي سائين گهوٽ ڪنوار جو پلئو مون نه ڇوڙيو. سائين گهوٽ ڪنوار جو پلئو مون نه ڇوڙيو. سائين موج درياهه جي منهنجو ٻيڙو ٻوڙيو. سائين موج درياهه جي منهنجو. جو ٻيڙو ٻوڙيو. سائين درياهه جي درمياني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا. اڄ سڀئي دستگير کي سڏڙا ڪيو چئو دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا. سائين او منهنجا سهڻا دستگير. جيڪڏهن مون کي تو پنهنجو ٻيڙو ٻاهر ڪڍي ڏنو، جهڙو منهنجو ٻيڙو هيو اهو مون کي کپي، پوء سائين هڪڙي باس باسي ٿمايو اها باس به ڏينديمانء. سبحان الله. چوي پئي، سائين تار مان، سائين تار مان ٻيڙو سگهو ڏيم تاري، سائين تار مان ٻيڙو سگهو ڏيم تاري، ساڳي آري. ساڳي پاري او ساڳي آري ساڳي پاري پو سائين ڇا ڏيندي مين سائين پو ڏينديس ديڳ برياني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا سائين پو ڏينديس ديڳ برياني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا سبحان الله. هٿ مٿي ڪري چئو سبحان الله. هڪڙو نعرو لڳي چئو ڀيڄ دستگير. سائين نوري گهوڙي تي سائين هسوار آ. او پوتس پيرن سندو پڳدار آ. او پوتس پيرن سندو پڳدار آ. او ٻيڙي تري ٿي رواني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا. او دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا. او ميرل گلال ها ساڳيا شادمانا. سبحان الله. اهو قصو عالمن جي واتان ٻڌندا آهيون ته اهو ٻيڙو ٻڏي ويو، ان کي مڇيون، مانگر مڇ، هر هڪ کي کائي ذرو ذرو ٿي ويا، جيڪي پاڻي ۾ ڪئين ڪلاڪ اندر ٻيڙو ٻڏل هيو. سهڻي دلبر دستگير دعا گهري رب جي دربار ۾، مڇين جي پيٽ مان اهي گوشت جون ٻوٽيون نڪرندا، ماڻهو ٺهندا ۽ سبحان الله ٻاهر نڪري آيو ٻيڙو. چئو سبحان الله. اي سهڻي الله جي ڪامل ولي جي ڪرامت آ. چئي ٿو ميرل گلال هئا ساڳيا شادمانا، او ڪنوار ڪنوار کي گونگهٽ گهوٽ کي گانا، ڪنوار کي گونگهٽ گهوٽ کي گانا، او ڏسي مرڪي پئي مستاني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا. او دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي ٻانهي الا.